اچو مان علي جو عقيدو ٻڌايان. چئو نه سبحان الله بلند آواز آ. متان ڪو اهڙو ڪهڙو نٿو خيرو چوي وهابي علي جو ذڪر نه ڪندا the Ali Ali آ. حق جو ولي آ. بلند آواز آ. منهنجو معمول آ منهنجي عادت آ علي جي مقام تي ڳالهائيندو آ. چئو علي علي آ. حق جو ولي آ. شير جلي آ. نه ڪر نفرت هيڏي هلي آ. جي توڏي به حيدر علي علي آ. هيڏي به حيدر علي علي آ. نفرت ڪجان ابو جهل آ. ڪعبة الله جي ٻاهرون ويٺو آ. هڪڙو فقير آ پر ڪٽر وهابي آ. چئو نه سبحان الله بلند آواز آ. ابو جهل ڏي آيو چي غريب آ مسڪين لاچار آ رب جي نالي تي خير ڏي. ابو جهل چوندو پيو آ لات جو نالو وٺندي ڏيندومانء، عزيٰ جو نالو وٺندي ڏيندومانء، هبل جو نالو وٺندي ڏيندومانء باقي رب جي نالي تي مان نه ڏيندو آ ڏيڻ وارو محمد جو علي آ. بلند آواز سان علي سخي جو دروازو آ. چئو نه سبحان الله. فقير کي پتو ناهي علي ڪهڙو آ. پڇندو پڇندو آيو. ابوبڪر به ويٺو آ، عمر به ويٺو آ، عثمان به ويٺو آ، علي به ويٺو آ. فقير چيو اين علي؟ يارو توهان مان علي ڪهڙو آ؟ حضرت علي حضور کان گر سکيا. علي سمجهي ويو. فقير کي دڳ سان آيو آ. نظر دڳ جا. چي ابوبڪر به ويٺو آ، نالو نه ورتئي. عمر به ويٺو آ، نالو نه ورتئي. عثمان به ويٺو آ، نالو نه ورتئي. تون پڇا ڪئي آ اين علي؟ توهان مان علي ڪهڙو آ؟ فقير چيو، سائين مان کي خبر ڪونه هئي، ڄاڻ ڪونه هئي، علم ڪونه هو. مڪي جو رئيس مليو، ابوجهل تنهنجو نالو، خير گهريو مال، بتن جا نالا کئي، ان جي نالي تي وٺندين مان ڏيندومانء، باقي رب جي نالي تي ڏيڻ وارو علي آ. حضرت علي اٿي بيٺو. حضرت علي سائين فرمايو، ان مان حيدر تي ٽوڪ ڪئي آ ته علي مسڪين آ، پاڻ ڪمائي پيٽ پالي توکي ڪاڏهون ڏيندو، پر علي ايترو به غريب ناهي جو فقير حيدر جي دروازي تان خالي وڃي. بلند آواز سان حضرت علي فرمايو، گهٻراء نه، ايترو ڏيندومانء، ٻيهر پنڻ جي ضرورت نه پوندئي. بلند آواز سان علي جي ڪرامت سمجهايان، نظر ڪجان. علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه فرمايو، سن پٿرن جي مٺ ته ڀري آ، مٺ جو ڀري آيو. علي المرتضيٰ شير خدا درود جو پڙهيو. علي فرمايو، هتي مٺ کولڻ جي ضرورت نه آهي، جنهن حيدر تي ٽوڪ ڪئي آ، ان ڏي وڃجانء. علي عائشه چي، ان کي ان سان تنهنجو واسطو نه آهي، نظر ڪجان. اهو واقعو تقريباً بزرگن ڪتابن جي اندر آندو آ. فقير جو آيو، ابو جهل پڇندو پيو آ، وئين ته هاڻي پر جلدي موٽي آئين، مسئلو ڪهڙو آ؟ چي علي خير ڏنو، چي ڏنو ڇا ٿي؟ اها خبر مون کي به نه آهي، باقي عليء اهي جملا چيا، ايترو ڏيندو پيو آهيان جي ٻيهر پنڻ جي ضرورت ئي نه پوندئي. هينئن جو مٺ کولي ته سون جا ٽڪڙا، اها علي جي ڪرامت آ. ۽ حيدرن جو جلسو آ. جنهن جي دل ۾ علي جي لاء پيار ناهي اهو پنهنجي چوپل کڻي نڪري وڃي اسان کي جنهن جي دل ۾ علي جي لاء بغض آهي اهڙي اسان کي ڪارڪن جي ضرورت ئي ناهي ڇو ته هي حيدرن جو پروگرام بلند آواز سان. جنهن جي علي سان ياري آ ڀرت انهيء جي ڀاري آ. داد مون کي اڄ دل سان ڏيو، ڳالهه ڪئي هت پياري آ. جنهن جي عليء سان. بلند آواز سان علي توحيد وارو. علي توحيد وارو نظر ته ڪجان، ڇا جي ڪري خيرات ڪرڻ به اها به عبادت آ. عبادت ڪنهن جي ڪجي؟ ڪاٿي لکيل آ؟ هوندو رب جو قرآن، ڏي ڌيان ته تازو ڪيان ايمان.